استا پتے، پتا استا بزگا چکی۔ پتا وتی زندگی ءَ کار و ہزمت کو، کار کو، برابر کو، لہتیں مال و دولت جمع کتگا، نی وتی آخری وقتا بزاں کہ بسترے مرگ سرا ایرا۔ گڑا پتا وتی چکارا لوٹائینت، ابا بیا ادا۔ چک ات۔ گوشی کہ منی چو، اے زندگی ءَ جد و جہد لوٹی، اے زندگی ءَ محنت کنگ لوٹی، زندگی ءَ کار و ہزمت لوٹی، زندگی ءَ کہ استیں معجزہ و کرامات نبی، محنت گوما تو استیں اے زمانگ ءَ پروش دات کنے۔ چکا اے گپانی اے گوشا اشکو، آ گوشا کشے۔ چلتے چلتے پت بزگ وپات بی۔ پت وپاتی ءَ رند ہرچی کہ پتا کٹتگا چکا ہمشان پروشت وا و الینت۔ اے کہ التاں نی ظاہریں چک تنگ دست بی، نی پریشان بی، یکوں جیڑگا یار منی بہت و طالع پما ہچ کنگا نہیں۔ آخر مردم چی بکن کہ بہت و طالع مردم شر بی بی۔ ہر ہم شپ جیڑگائیں، جیڑگائیں، گڑا شپے وابے دیتے، بزرگے شو وابا آت کہ مردکا نی تو کہ استیں سک بیوارے، تو درا برو وتی بہت شوہازا۔ مرد وجہ درا دیم پہ بہت شوہازا، گڑا توشگے زرتاں رادگ بو۔ شو شو راہ نیما اولی سر شیرے دچار کپت۔ شیرا وجہ مرد را گٹ کو، سلام علیکم، وعلیکم السلام۔ باریں بدے حالاں، کجا روگا ئے؟ ما روگا ایں بہت شوہازا۔ سو یار، ترا وتی بہت اگاں ملے، منی یک جستے استیں تو بکنے گوں۔ شر جستا بکن۔ شی منی جست شیں، تو منی بہت، تو وتی بہتا بگو، من شیر کہ استیں، انچو جانور دا پروشاں وراں، کار کناں، چیز کناں، پزور نہ باں پرچا؟ لاگراں کہ لاگراں۔ مرد ءَ گو شر نے، مجھے جستا کنانے۔ مرد دیما شو، شو ٹکری را، مرد اپسے دچار کپت۔ اپسا گو سلام علیکم، وعلیکم السلام، ہاں مرد تو کجا روگا ئے؟ ما روگا ایں بہت شوہازا۔ کہ شرے تو بہت شوہازا روگا ئے، تو بہتا منی ہمے جستے بگر۔ شریں جستا بکن۔ شی منی جست شنگ کہ تو وتی بہتا جست گر کہ من اپس دنیا ءَ ادا کاہ و قدیم ای کسے ورگا ہاں برابر ہاں، بلے من پزور نہ باں۔ تو بہتا جست گر من اپس چی بکناں آخر کسے پزور بباں۔ مرد وجہ چٹے۔ شو دیما، دیما کہ شو، شو گرما جا مرد کمو تابان بی درچکی چیرا۔ آرامی قوم دا درچکی چیرا نشتگا و گڑا درچکا مردا گوں ہم کلام بو، جست کو، اے مرد تو کجا روگا ئے؟ شی ما روگا یاں بہت شوہازا۔ شی بہت شوہازا روگا ئے تو بہتا ہر دے کہ دچار کپے گڑا منی جستے بکنے گو۔ جست چی ایں؟ جست اش انت کہ من بے سبز نہ باں۔ سالانی سال کہ استیں گیمرتگاں۔ تو تی بہتا جست کن شی توجیل چی ایں؟ شر ایں۔ مرد شو دیما۔ دیما شو مرد کلمانٹی جنینیا گوں دچار کپت۔ مہمان بی آئی ءَ ورگ کار کو۔ گڑا مہمانا کہ استیں مردارا جست کو کہ مرد تو باریں حالاں بدے کجا روگا ئے؟ شی من بہت شوہازا روگا آں۔ بہت شوہازا روگا ئے، منی یک جستے بہتا بکن گوں وتی۔ اگہ ترا ملے، گوشی چہ جستے؟ گوشی جست اش انت کہ ما سیراں، منی کرا مال و دولت، کار، باغ و باغات، زمین درو استیں۔ بلے مسئلہ اش انت کہ ما اشاں ایوکا سنبھالت کت کنگا نیاں۔ تو بہتا بگو من چی بکناں آخر؟ کمو گہتر بباں۔ گوشی شر۔ واجہ مرد شو شو بہتا گوں دچار کپت۔ بہت کجیں بہت ایریں نا۔ بہت بریں کہ من سک تاباناں، من ہچ بوگا نیاں۔ بہتا مردارا گوشت، تو برو کار و ہزمتے بکن، کار بکن، تو منا یل دے، من تی گوما یاں۔ شی نا، ہرچ وڑ کنے منی گوما بریں۔ شی شریں من تی گوما یاں۔ گوشی کہ بیا منا راہا لہتیں چین دچار کپتا، یک مطلب شیرے، اپسے، درچکے، جنینے، اشانی لہتیں سوال من پتو گون۔ سوالاں بکن، شی سوال اش انت کہ شیر دنیا ءِ جانوراں چیزاں کہ استیں پروشی وا و پزور نبی، اشی توجیل چی ایں؟ بہتا گو شیرا بگو، تو کہ استیں سکیں بے عقلیں و نالائکیں مردمے کہ استیں بور، تو شر بے۔ گڑا نی اپسے، شی اپسا بگو کہ تو شریں واہندی ئے کہ استیں کرا برو دست چیرا بیا، تو کہ استیں واہندی پہ وتا بزیر تو شر بے پزور بے۔ سیمی درچکا، درچکا را گوشی کہ بتا مردا را گو، درچکا بگو، تئی چیرا یک بلائیں کسیں بادشاہی ہزانگے دپنے۔ ہمے ہزانگا کسے بکشی، تئی تاک کسیں سبزاں۔ پدا واجہ نی جنین ء، شی جنین ء بگو تو یک شریں مردے بگر۔ سانگے بکن تو شر بے۔ مرد واجہ بختا گو برے من تئی ہمراہ، واجہ مرد درت۔ ہتک شروع شروع ہمیں جنین کرا، جنین گو ہاں بخت را ملتا، اسی ملتا۔ بختا چے گوشتا، اسی بختا گوشتا کہ تو شریں مردے بگر، تو آپ لاپ بے، شر بے، تئی جاگہ ماگہ تئی کسیں درو شر باں۔ اسی ترا چی شتریں مرد نہیں۔ تو منا بگر۔ بگر من تو کہ اے سجیں، اے جاگہ کسیں دوئیں اور میں سنبھالیں۔ تو گنوکے۔ ترا من گرا ادا کسیں جاگہ سنبھالاں، ترا ذلیل کناں۔ منی واسطہ ہرچی کا منی بات۔ وقت منی واسطہ کسیں وتکا منا تئی ادا ضرورت نہیں گرگے۔ واجہ جنینار یل دات، شو درچکی کرا۔ درچکا گو، ہاں، حالاں بدے برے، باتا چے گوشی، باتا گوشی تئی چیرا ہزانگے دپنے۔ ہزانگا کسے بکشی، زکے بکشی، تو شر بے گوشتی اور کشی۔ دیر مدار ہزانگا کش تو بزیر۔ بلی من شر من سبز باں۔ کہ تو شر گنوکے۔ ما ادا نندا کونڈ ادا ہزانگ کشن تئی واسطہ۔ منی واسطہ ورچی کن باک۔ منا ایسے ہزانگے ضرورت نہیں۔ مرد پدا شو اپس کرا۔ ہاں، اپسا گو کہ باریں حالاں بدے چے گوشتی، گوشتی واجہ تو منی بختا گوشتا تو شر واہندی بی بی، تو شر بے، کار بے۔ گوشتی گوشتی ترا چی شتری واہند نہیں۔ تو بیا منا سوار بی۔ کسے منا وتی چین توکا بزیر۔ چیشن تکے سواری واسطہ منا بزور۔ من ہوں شر بنت۔ تا ہوں سبک ترے بے پادانے چکر رگائے۔ تو شر گنوکے من تو اپسا سوار بن۔ من کسے تو سوار نہ بن۔ منی واسطہ ہرچی کا منی پاک۔ نی شو شیر کرا، آخری بچتگیں شیریں۔ شیرا گو آ مرد کا حالاں بدے، چون بیتا تئی سفر؟ سفر برابر بیتا، گڑا ترا بات ملے، اسی ملے۔ چی بیت گڑا؟ چیشن تی کہ قصہ بیان کو، چو چو من ترا چین رند شتاں، اپسیا ملتاں، او درچکی منی گما ہم کلام بو، پدا ہم جنینی ملتاں، اوشانی واسطہ ای گپ بوتاں، و بہتا کسے شانی جواب داتاں۔ شریں آ گپاں شیرا گو، بل تو باریں حالاں بدے منی واسطہ چی گوشتگی؟ گوشتی تئی واسطہ گوشتگی تو یک کسے سکیں بے عقلیں مردمی بور، تو شر بے۔ نزوریں مردمی، عقلا یکدم پارزالی بی۔ شیرا چاہے، ایشیا چہ بے عقل تریں مردم منا دگہ جاگہ نرسی۔ شیرا کسے دور کو شیر پروشت ہوا۔ قصہ ہلاس۔